علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ امید کریندے سارے خیریت نال ہوسو۔ میں ہاں منور حسین، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل جھرکی پروڈکشن۔ اگر تساں میݙے چینل تے نویں آئے وے، سبسکرائب کائنی کیتا تاں تہاݙے کولوں ریکویسٹ ہے، میݙے چینل جھرکی پروڈکشن کوں سبسکرائب کرو اور گھنٹی دے نشان کوں آل دے تے کلک کر ݙیسو۔ اڄ اساں تہاکوں کوہ سلیمان دا اے مشہور قلعہ ݙکھلیندے پئے، تساں ݙیہدے پئے وے سارے پچھوں اے پتھر ہن۔ اڄ اساں اپݨے سینئر دوست محمد اجمل کنے کجھ ہسٹری انہاں دی پچھدے ہیں، ݙسیسن۔ السلام علیکم ناظرین، اڄ اساں موجود ہیں کوہ سلیمان پہاڑ دی چوٹی تے۔ اے جیڑھے پتھر پئن سارے پچھوں تہاکوں سارے پتھر نظر آندے پئن۔ اے صرف پتھر نہیں، اے ٻہوں تاریخی اہمیت رکھدن۔ 1872 دے وچ جیڑھے انگریز پورے ہندوستان تے قابض تھی ڳئے، ولا انگریز نے کیا کیتے؟ پچھے انگریز ہے کہ ہݨ بلوچستان فتح کیتا ونڄے۔ بلوچستان فتح کرݨ دا پہلا راستہ ایہو کوہ سلیمان ہے، لہذا انہیں اتھاں موجود اے جیڑھا قلعہ ݙیہدے پئے ہو تساں، اے قلعہ تاریخی اعتبار نال ٻہوں اہمیت رکھدے، دفاعی نقطہ نظر نال ایندی ٻہوں اہمیت ہے۔ اے ݙیہدے پئے ہو تساں، ایں قلعے تے رہندے ہوئے مطلب ہر طرف دا او نظارہ کر۔ اے تاریخی لحاظ نال اے ٻہوں اہمیت رکھدے۔ اے جیڑھا تاں ودے کھائیں ہن، غار ہن، پہاڑاں، خوبصورت منظر ہے۔ ایندے اتے مطلب آسانی نال انگریز قابض نہیں تھئے، انہیں کوں ایک سخت جدوجہد کرݨی پئی ڳئی ہے۔ اوندے بعد اے قلعہ انہیں کوں حاصل تھئے۔ ایں لحاظ نال اساں اے دوستیں کوں ݙکھلیسوں، دوستیں نال شیئر کریسوں، تاریخی مقامات ݙکھلیسوں دوستیں کوں، تساں ݙیہدے پئے ہو۔ اے ٻہوں اتھاں ساݙیاں یاداں وابستہ ہن۔